مطلب ہے کہ میں شادی شدہ تھی کے وی میں حکومت دے نظراں دے وچ میݙی شادی کوئی نہیں تھئی ہوئی۔ کیویں نے تیݙی بݨاوے تیار دی وے۔ او کیوں نے ویڈیو میݙی سچے وچ راہندی وے۔ میرے جیہاں جماعتراں خلا ڳلیسیں ودی، میں لکھاں چوں ہک جماعترا جیڑھا میں تیرا۔ السلام علیکم، میں ملک رضوان، امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے شروع۔ ماشاءاللہ ویور، سسرال دے وچ میݙی سس میرے کٹھے، میݙی وائف کٹھے پئی۔ اساں اڄ ویندے پئے شہر۔ اساں اڄ ویندے کیکن پئے، تہاکوں ویڈیو دے وچ ایڈوانس نہیں مل سڳدا، بلکہ ایڈوانس ݙس ہی چھوڑاں۔ اساں اڄ ویندے پئے ہیں، اڄ اساں میرے ویندے پئے ہیں شناختی کارڈ بݨاوݨ۔ شناختی کارڈ کیندا بݨاوݨ ویندے پئے ہیں؟ شناختی کارڈ وائف دا۔ میرے دا الحمدللہ دو ہے پیا۔ میرے کافی زیادہ ویوراں دے کمنٹ ہن شراز بھائی اپݨے ہمشیرہ دا، اپݨی وائف دا شناختی کارڈ بݨواوݨے۔ تو تساں سب مکمل پروسیس ݙسو بھئی ایندا کیا ہوندا پیا، ایندے اندر کیا کیا چیزاں ہوندیاں، کیویں کیویں ونڄیندا ہے، کیڑھے ٹائم تے ونڄیندا ہے۔ ٹائم ٹیبل دا تہاݙے ہر ویور کوں شہر دا پتہ ہوسی، کیونکہ ہر شہر دا اپݨا ٹائم ٹیبل ہوندے پیا۔ میرے 9، 10 وڄے تک، 12، 1 وڄے تک سکون نال بݨدے رہن۔ پچھلی ویڈیو میں ݙسایا، والدہ یا والد لازماً ہک نہ ہک انہیں ݙوہیں چوں ویسی تاں ولا تہاݙا شناختی کارڈ بݨ سڳدے۔ نکاح فارم، اے ݙو چیزاں تہاݙے کنے ہوون پیاں۔ تہاݙی سس ہووے پئی، مطلب بیگم اگر ہوسی نال تاں، یا سوہرا ہووے پیا نا، ݙوہیں چوں ہک چیز ہووے پئی۔ تے میکوں پکی ڳالھ ہے، میݙی رن اس ٹائم تک نہ بے فارم چاتا، نہ شناختی کارڈ چاتا۔ اے ویور ہݨ تہاکوں ݙسینا پیا میں کہ او طریقہ میں آپ ہی کن چاتا۔ اور اڄ دی ویڈیو انشاءاللہ تہاکوں مزید جیڑھی اپڈیٹ ہوسی، او ݙیندا رہساں اڳاں۔ مکمل پروسیس جیڑھا ہے، اڄ دی ویڈیو تہاکوں پتہ لڳ ویسی بھئی شناختی کارڈ بݨویندا کیویں ہے، ایندا کیا طریقہ کار ہے، او سارا تہاکوں تاں میں سمجھا ݙیساں۔ اے ہی وے ویور نکاح فارم، سدھا ڄلسوں اپݨی سسرال، اتوں اپݨی سس کوں چیسوں اساں۔ سس کوں علی کان سے چاتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہیں تیݙے؟ ٹھیک۔ ناں کیا تیݙا؟ حسیب۔ اچھا، ول میݙی سس کوں بھیڄ۔ بھیڄی میݙی سس کوں۔ تیݙی سس ہے۔ میݙی سس کائنی میں ڄاݨدا۔ میݙی سس تے تیکوں پتہ کائنی؟ اے اللہ دا بندہ، اتھاں ونڄ، انہاں کوں آکھ، اتھاں چار پنج رناں دے وچوں ہک کوں آکھ، میری رضوان دی سس کیڑھی ہݨے آوے۔ ونڄ۔ ہیں؟ ہݨ لبھی ہے؟ اے تیݙی سس ہے۔ کمبھا اے پیا۔ ماشاءاللہ ویور، اپݨی سس کوں چاوݨ توں بعد ول ڄلدے پئے انشاءاللہ شہر۔ اڳاں جیڑھا پروسیس ہے انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تے باقی ساری ویڈیو نال جڑے رہوائے، اور اس ٹائم تک جے میرے چینل کوں سبسکرائب کونی کیتا اور فیس بک کوں فالو کونی کیتا تاں او تاں یار لازماً کر گھنو یار، تہاݙا حق بݨدے۔ فائنلی ویور آ پہنچے ہیں، جتھاں اساں شناختی کارڈ بݨواوݨے نا، اوں دفتر وچ آ پہنچے ہیں، ٹھیک ہے۔ اڳاں کیمرہ میکوں یوز نہ کرݨ ݙیسن، لیکن میں کوشش کریساں جے اگر کرݨ ݙتا نا، نہ تھیا تاں مطلب تہاکوں واپسی آ۔ میں دفتر دے اڳوں رش ݙیہدے پئے ہو، لائن لڳی کھڑی وے عوام دی، ٹھیک ہے۔ میکوں نہیں لڳدا کہ ساݙا شناختی کارڈ بݨ پووے۔ اساں آکھیا چلو فری تے جیویں کیویں گݙی وچ بیٹھے ہیں تے چلو میں چاولاں the order ہے، تے سویر دا ناشتہ کونا میں کیتا۔ میں یار تھوڑے جے چاول کھا گھنوں، ناشتہ پاݨی تھی ویسی۔ فائنلی ویور سارے چاول آ چکے ہیں۔ اڄ بھرا تھوڑا کھاسی کلے ہیں، تہاکوں پتہ نا۔ بس یار، اوکھے وقت اچ ہر بندہ چھوڑ ویندے، میکوں اڄ پتہ لڳیا وے۔ ماشاءاللہ ویور، ہک خوشی دی ڳالھ اے پئی، ݙوجھی بیڈ نیوز دی ڳالھ اے پئی۔ اے ورقہ جیڑھا نا، ایویں ورقے کوں عام چیز نہ سمجھو۔ اڄ نا تہاکوں بڑے مزے دی تہاکوں حقیقت ݙساواں۔ ماشاءاللہ، پہلے میں تہاکوں خوشی ݙسائی ونڄاں۔ میرا ماشاءاللہ شناختی کارڈ جیڑھا میری وائف دا او اوکے تھی ڳیا ہے، کوئی چیز the problem آئی وے۔ پرابلم اے آئی وے کہ اساں نکاح فارم مطلب جس ٹائم بݨوایا ہئی نا، اساں والا درج کرواوݨا ہوندے، اساں درج کونا کروایا، ٹھیک ہے۔ تے او نہ کرواوݨ دی وجہ توں مطلب ہے کہ میں شادی شدہ تھی کے وی میں حکومت دے نظراں دے وچ میݙی شادی کونا تھئی ہوئی۔ اڄ ایں بہانے سارے کم تھی ڳئے۔ مطلب ہے کہ اڄ میݙی دوبارہ ݙوجھے لفظاں وچ آکھ سڳدے بھئی اڄ میݙی شادی تھئی ہوئی۔ پہلے میݙی شادی کونا وے تھئی ہوئی۔ حکومت دے نظراں وچ اونج تاں تھئی ہوئی ہے، اونج تاں ساݙا الحمدللہ گھر ہی وسدا پئے۔ تے باقی ہݨ الحمدللہ او سارا کجھ تھی ڳیا وے۔ ٹوکن وغیرہ انہاں ساکوں ݙے ݙتے، انہاں آکھیا بھئی بھائی جان تساں ہفتے آلی وار آسو، اساں ارجنٹ بݨوائے۔ تے انہاں آکھیا ہفتے آلی وار تہاݙا جیڑھا شناختی کارڈ آ ویسی۔ تے باقی میں دل توں شکریہ ادا کرنا جیڑھے میرے ویور اندر بیٹھے ہن تے انہاں نے بڑی رسپیکٹ ݙتی ہے۔ او میری ویڈیو وی ہݨ ݙیہدے بیٹھے ہوسن۔ اسپیشلی تہاݙی مہربانی ہے بھئی، اللہ تعالیٰ تہاکوں ڈھیر ڈھیر عزتاں ݙیوے، ساݙے واسطے کم پوے تاں میں نمبر انہاں کوں ݙے آیا، ساکوں ضرور یاد کریسو انشاءاللہ۔ تے باقی ویور اڳاں دا کیا پلان ہے پیا یار، میری سس اڄ پہلی دفعہ آئی ودی ہے، چلو انہاں کوں ڄل کے کجھ کھوینے پلینے، شاپنگ وغیرہ۔ ایندے کتنے پیسے؟ 1200۔ میرے منہ کوں ݙیکھ کے۔ 1200۔ میں ٻیا کجھ نہیں آہدا، بس میرے جذبات سمجھو۔ اے پسند کر کے تے اے کانٹے ہن، کانٹے ہن نا؟ کیا کہندے انہاں کوں؟ ٹاپس۔ ہاں، کوئی غلط ہوندے تاں بالکل کمنٹ اچ کھلݨا نہیں۔ مرداں والا کائنی ہوندا تہاݙے؟ مطلب ہے کہ میں نہ پاواں؟ نہ۔ اللہ پچھی تیرے کنے۔ ویور، سب توں مشکل کم ہے، خدا دی قسم، میرا نال کٹھے شاپنگ کراوݨا۔ اڄ کل نا بڑی ہک گانا مشہور تھیا ودے، نک دا کوکا۔ او سانگ ہی بڑا مشہور تھیا ودے، اساں اڄ اوہو گھنݨ آئے ودے ہیں۔ اساں گانا سݨ سݨ کے ہݨ گھنݨ آئے ودے ہیں۔ انہیں چ ہݨ پسند کرینے، آپ نہیں پاوݨا، مطلب میرا سمجھی بیٹھے ہو۔ بھابھی تہاݙی نے پاوݨے۔ کھڑی، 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 انہیں چ پسند کرݨ ݙے۔ یار انہاں سارے جو پسند کر ڳئے نا۔ ٹھیک ہے۔ برانڈڈ چوڑی لینی، وہ بھی ہے، مطلب۔ نہ، نہ، نارمل، نارمل برانڈڈ تے نہ۔ پہلا تو بندہ میرا ہاں کٹ ڳئے تے۔ اور مہنگیاں چوڑیاں میں کہ تھوڑا جیہا تلے۔ اے رہی نا، میں کو ایک بچ، اے رہا میں۔ استاد جی، اے پا چھوڑو۔ آنٹی کو پسند ہے؟ او، پسند ہے۔ کتنا؟ 500 زنجیر دا۔ اچھا۔ 350 کانٹے۔ رعایت کر کے؟ 350۔ میں رعایت استاد جی کرا ہے ٹوٹل۔ رعایت کر کے بھائی جان 1600 بݨدا، تسی 1500 روپیہ دے ݙیو۔ فائنلی ویور، ونگاں وغیرہ پواوݨ توں بعد سارا تقریباً کجھ اساں سامان گھدے، کجھ خالہ ہوں کو گھنا ݙتے سے۔ ساری بل ݙساں وی۔ ایڈ کر کے بل ݙساں۔ بالکل ہی میں شفقت والا۔ ٹھیک ہے میرا ملیر، اللہ خوش رکھی۔ پیسے دی ڳالھ نہیں، ڳالھ تھیندی پئی ہے، انہاں نے اتنا بندے کوں بھڄائے نے نا۔ ہک دکان تے ڳئے، انہاں آکھیا جی 15 جُتے، انہاں نے کڈھ ݙتے، انہاں آکھیا جی اے میں پسند ہی کائنی۔ میں کہیا 15 جُتے ہیں، انہاں آکھیا کوئی ڳالھ نہیں۔ ولا نویں سروں، ولا ہی مطلب کہ 1500 دکان سا گھومے ہیں، اوں توں بعد ساکوں آن کے اوہی دے نال جُتی ولا پسند آئی وی۔ میں کہیا فائدہ اوہی پہلے والے کنے گھن کے، انہاں آکھیا یا تو ڳالھ سمجھ کونی ہوندی، اچھی والی ہوندی ہے پئی۔ اچھا، میں کہیا ہݨ سمجھ آئی، لیکن میں کہیا اڄ تو ویور ساری شاپنگ کرݨ توں بعد ولا پہنچ چکے ہیں دودھ والی دکان تے، اتھوں نا کجھ کھاوݨ پیوݨ دا سامان گھندے ہیں۔ میں نہ، نہ، بس اللہ تعالیٰ خوش رکھے تہانوں۔ صرف سانوں بوتلاں ݙے چھڈو بس۔ چار، ایک اور۔ کھول دیے؟ ہاں جی، کھول، نہیں، نہیں، کھول، کھول دو۔ یہ چٹک دے تاں اساں شوقین ہیں پئے۔ ہائے، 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 ہائے۔ پیوݨ دا اپݨا سواد ہوندے، یہ چٹک دا اپݨا سواد ہوندے۔ خالہ، thank you, اللہ تعالیٰ خوش رکھے۔ میرے جیہاں جماعتراں خالہ ڳلائے سے ودی، میں لکھاں چوں ہک جماعترا جیڑھا میں تیرا بݨیا۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ ویور، سسرال آئے ہیں، خالہ کول آئے سے۔ چلا ویور، آ پہنچاں گھر۔ بسم اللہ۔ السلام علیکم۔ گودا، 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 دھمی دے کتھاں ڳئے وے تھا مونجھے کھڑیا تھے۔ ݙیکھ گھنو، میں ایویں گھر توں 2 منٹ ڳئے سائیڈ تے تھیاں۔ ماشاءاللہ ابو شناختی کارڈ بݨ ڳئے وے۔ اچھا۔ السلام علیکم۔ بس انہاں آکھے شناختی کارڈ ہفتے بعد چا گھننا ہے۔ اصل ول مزے دی ڳالھ جے بݨاوݨ ڳئے سارے کوئی ویور آن پئے۔ ہاں۔ مزے دی ڳالھ اے ہے پئی۔ ویور، میں ہݨ کرنا میں ولاگ ایڈٹ، میں جلدی جلدی او کر گھناں۔ ولا ملدے پئے میں 5-10 منٹاں بعد۔ جی نہیں، کوئی کیا دام ہے؟ کیا دام ہے؟ اپݨا موبائل میکوں ݙے، میرے موبائل دے چوں مائک نہیں لڳدا۔ تے تیں کیݙے ویݨے؟ میں کیوں نے ویڈیو بݨاوݨی؟ کیوں نے ویڈیو تیݙی بݨاویں تاں یاد وے۔ او کیوں نے ویڈیو میری سچے واچ راندی وے۔ انشاءاللہ اڳلی ویڈیو اپݨی وے کیوں نے۔ میری آ سک۔ کل تیری کیوں نے بݨاویں، یاد آ میں کمنٹ پک کر رکھے۔ اوکے کرو، میں آج رات تھوڑے کول ہی ملیا۔ چلو میں موبائل چارجنگ تے لانا، اپݨی بہن لو ہے پئی۔ تے میں بس تھوڑے تے ولاگ بݨانا۔ میں چاساں بھائی دا آئی فون، تے میرا چاسی بھائی آئی فون۔ تے بھلا میں ڳالھ ہی بھل ڳئی، میں کیویں کیوں کرنا۔ میں چاساں بھائی دا آئی فون، میرا چاسی بھائی آئی فون۔ ٹھیک، ٹھیک ہے۔ اے نہیں ڳالھ، میں ڳالھ بھل ڳیا ہاں نا۔ کروائیے نا، اے ساری شاپنگ ساس میں دن آئی پئی، بس سارے ویور سمجھی پئے بھئی، اے ساری، اے کوئی کیا کرنا، ساس کوں پویندا رہ ڳئے، ونگاں ساس کوں پویندا رہ ڳئے، خالہ میری ساس نے صرف ہک ونگاں پائتن، کیونکہ پراݨے بندے نے، بزرگ بندے جیڑھے ہوندے نا، او صرف مطلب ہے کہ شوقین ہوندے ونگاں دے بس۔ بس ولاگ دا اتھیں کریں اینڈ، میکوں وی نیند آئی ودی ہے، ساݙی بات تہاݙے سامݨے ودا رہ ڳیا، تھکیڑا بہت زیادہ آئی پیا۔ تے اتھیں کریں بس اڄ دے ولاگ دا اینڈ، امید کریں تہاکوں اڄ جیڑھا سارا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ دوستاں شیئر کرسو اور انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، دعا میں یاد رکھیسو، بائے بائے۔